کافی اللہ اس گھرانے نو جتنی عظمت دیتی مسلمانہ اتنے دکھ دیتے کدی کلے ہبے کے سوچی اگر جڑی میں گل کراں اگر گل ہوئے کلے ہبے کے سوچی گل اگر ہسن والی ہوئے وہ تو ہسی اگر گل روون والی ہوئی تو وہ تو رومی میری گل ایک چھوٹا جا سوال ہے گل یاد رکھی اگر گلہ ہسن والی ہوئے تو وہ آ کے ہسی اگر گل روون والی ہوئے تو وہ تو رومی کیڑی گل تیرا تو میرا ہے نبی دا سلطان نبی حضرت محمد مصطفیٰ ان دے جاوان تو بعد مسلمانہ ان دے دھی دا دروازہ جلا دیتا اگر یہ گل ہسن والی تو وہ ہسو اگر یہ گل روان والی تو آؤ مسلمانوں رو ازادارو تیرے تو میرے نبی دے جاوان تو بعد 28 صفحہ بیان دے سلطان نبی دے نواسے حسن مسلمانہ ظاہر دیتی ظاہر دیوان تو بعد جنازے دے تیر مارے اگر یہ گل روان والی تو آؤ مسلمان بہ کے روی اگر گل ہسن والی تو پھر سامنے بولا حسنی حسنی ازادارو نبی دے سلطان نبی دے جاوان تو بعد مسلمانہ نواسہ حسین ازادارو نبی دے نواسہ حسین نو ساتھ نو پانے باندھ کی دادا ہانو مسلمانہ دسا ازادارو شہید کر دیتا اگر ایک گل روان علیہ تے آ مسلمان برا بہن کے رویے اگر ایک گل روان علیہ تے بھت آ رویے اگر ایک حسن علیہ تے سانہ بھی بلا اپنے محفل تیسی آگے حسیے ازادارو 4 ایسیا ہستیاں ہیں جنیاں اوکھیں لتھیاں ہیں کوئی اٹھ تو لتھی ہے کوئی گھوڑے تو لتھی ہے ازادارو میں انا لتھیاں نہیں لہایا گیا ہے جدن تسی امدے نا مجلس ازاد چھٹے امام فرما دے پہنے مولا علی بھی کھڑ کے مجلس سن دا جناب میری جھد بھی کھلو کے سن دیئے جدن امدی ہے نا مجلس آدھا مولا علی فرما دے او میرے مومنو تسا میرے حسین نو لہاں دے گھوڑے تو ویکھے تو کوئی نہ آئی اس وقت بی بی فرما دی او میری مومن ہاں میری منہ رہے تسا میری زینب دے سر تو چادر لاندی تو کوئی نہیں ویکھی تسا میرے حسین نو بھج دے گھوڑے تو لاندا تو کوئی نہیں ویکھیا اور روان والے جدن تے تسی جنت نہ داخل ہو سو اس وقت میں ظاہرہ وعدہ کرنی ہے میں بھی جنت نہ داخل ہو سا ازادارو پہلی ہستی جڑی اوکھی لتی ہے گھوڑے تو او ہے تیرا تو میرا مرشد عباس ازادارو لتھا نہیں لہایا گیا جنہیں بی بی وسطی